مرکزی قائد مقام سردار ڈاکٹر جانسے جمعہ دیری اخواست کے لئے میر خان قریبم جو تیلے دیکھی بعض وقتم میں بعض وقتم میں امو بندہ نکنم تقریر فلنگ خوارے یقین نمون مانو نے مرچ پرو یہ تقریر کب پر تینا وقتے مو دیتے ہو فقط یہ نا پاوا کے آغا سن صاحب وطن تیاری مکمل کے سیجے دو لوگ بلوچستان نیشنل پارٹی نا مرکزی قائدی بی ایس او نا مرکزی قائدہ گروڈی خصوصاً کنا ایلوم کہلو ایلو لوگ نے واندار کرے رہے ہمیں عزت تسرے ہمیں احترام تسرے ہمیں اللہ ای سپاران اوٹ دعا کی وینو دا شامل وقت ہے یا اللہ بلوچ قوم انو طاقت و قوت تیس یہ ہوتے نا وطن نا حفاظت کے یہ بلوچستانی نا اسے تردید کے وقت ایلوم خیال کے رہے سے کپ اس باور میں صرف عزید آئے تیس کہ حالتی جنگ چوننن تکلیف چون اسلام آباد اسی جنگ اس نرے مسلط کرنے ننے کرنے نصف خوشی ردنی گٹی چال چال نیم صد کے بندگنا شہید کرنے ورنہ آئے گا بندگ نرے انمور مسلو شہید کو زمین نرے انترے رکھ نیندہ کیس اینو دادی دامو مناسبت نرے کرنے اٹھتے سنون کہ در یہ وحرینو من کرنے شستو پنج سال بلکہ چل سال موس پنجا سال موس نہیں اندازہ کرنے گے اس کے بابو دو روزوں نے چھوڑاتے ہیں تمام امرہ آدھے میں نے انمور کرے رکھ وہ تھی شہید کرے دامو مناسبت میں نٹتے سنوں تھا شہید کل زمین نے کہنے شہادت درون دے مستونی آگا نو روز کے ورنہ دے نہ کرا موسیٰ جان نہ مار وہ انہوں نہ دے شہید مستونی دا دے کہ وقت شہادت آدھے دے انہوں منائے پھر ادھا گرہ زہنی تخری کرے علم کہ دا جنگی اسلام آباد نے خلاف کرنے گا تھی پینک قوم اس نے خلاف کرنے گا چفک یہ بلوچستانی نے اسے تفید کیا ساجد تو لوکے ولی کاکر تو لوکے وہ نے یہ دادی بلکل ہی کہنے نے سیکنڈ کیا کہ نن بلوچستانی نے اسے تفید کرے رون اے وقتا نم پارے رون دا سم پانا کہ بلوچستان وسائل آکھ بلوچستانی تو من دا پاتن ہونی نی اندازہ اور ننا جوانی اور ننیش باتن ہوں کی دا وسائل اک پکت بلوچ لو نم بارے لو تمام بلوچتانی تو داننا فراخ دلی داننا امت دی داننا کہنا سخاوت دی کی دا سخاوت دی کس دی پکک نی اندازہ کہنو کی دا ظلم و زیادتین حد دی کی ہی دا وقت تبا حال اٹھ کرا لاش کمینگے چو لاش کرمون چو ماسوم کا چنا دکرے نا صوب شم لاشا کرمون چو او کنا سی سنگت تیس درو نا پونم نا کنا دوست درو نا کنا رینما کنے پھائی کہ ہی نیم نے غفاوا ہی کہنا بلوچستانی راجہ کا تقسیم کیوا پنجا ناک پنجا کنا عجیب و حد سے پشتون قوم منان ایسل قوم نا نیلوں میں بلوچ پشتون نیتیان نے نارے ارجا کا خلیرے کتان دا پا پیری کہ صرف بلوچستان تھی کہنے بلوچی بلوچستان تھی ایلو قومیتہ کرے اینو ازار آرے بلوچ پشتون بلوچ ازار ایتیان نہ کہنے ہی تھی کہنے تنہا بلوچستان رہی مالک کرے نہیں دا سوا پر ہاں اسی نابودی سرے اسی نالائکی سرے وہ نالائکی دے کرنے گے تھی وہ نالائکی یقین نہ سی لسانی وہ تنظیم اس کرنے گے تھی وہ دی پشتون بابا وہ لسانی تنظیم اس بابو ایم کی عمر وہ تنظیم اسی وہ کہنے نابود نالائک وہ تمگیز تھی وہ داد اس کا کہنا نمک حرامی کیونکہ موجی رکھے رو انڈیا گن بستو رکھ دائے تو لوگ کو انہا وڑت ہی پاوا کہ افغانستان سنگہ تک نہ دوستو افغانہ معجری نہ کھنتے بریرداری پنچ ہزار سال اس کا ننو دی میمان کینا دا خاطرین کی کنا بلوچ نہ ارام افغانستانی ارٹمی کو بلوچ نہ ارام افغانستان بستونی خیال کہہ رہی کہ دنوں دشمنی سے پیدا کب میرے کیو بلوچ بلوچ بشتو سو شام جنگ کے آن لسانی و تنظیم اس نابود و تنظیم اس نالائک و بندق اس یقین انہوں دے پاؤ کی نسانی و تنظیم اسی فرقہ پیدا کرنے گا تھی داری کے تفرقہ پیدا کرنے گا تھی ایسی تیلوئی مجھے تباہ کرنے گا تھی انہا خاطر انہوں دے پاؤ انہا خاطر انہوں دے پاؤ کر خیال کی رہے کہ بلوچ قومی تحریک کس سے زین مخالفت تھی کپا بلوچ کہنا وطن نن بلوچستانی نے اسے ترجک کرنے گا چون نہ خاطر بلوچستان نیشنل پارٹی دانے پین بلوچ نیشنل پارٹی افق ننے گا پریشر سے آگار